be starting in 1 minute. Feel free to say hello in the chat. Let us know where you're joining from. Bonjour à tout le monde, salutations, vous qui vous connectez, qui est en train de vous connecter. Donc, nous allons commencer d'ici 1 ou 2 minutes. N'hésitez pas à écrire dans le chat votre nom, n'hésitez pas à vous présenter votre nom, qu'est-ce que votre nom et vous venez et vous êtes dans quel pays, vous êtes dans quel point de ce monde, vous êtes dans quel point de ce monde dans le chat. السلام عليكم, ان شاء الله هنبدا كمان دقيقه باذن الله. شكرا لحضوركم. Okay, we're right on time, so we are going to go ahead and start. So welcome everyone to the OSM Africa Monthly Mapathon. This Mapathon is organized in conjunction with OSM Africa, the Humanitarian Openship Map Team, Youth Mappers, and OSM Egypt, who are our hosts today. Donc soyez les bienvenus à ce marathon pour ce mois de septembre. Donc soyez les bienvenus. Ce marathon est organisé conjointement avec l'équipe des jeunes mappeurs, ensuite l'équipe humanitaire de OpenStreetMap et aussi OSM Africa. Et aujourd'hui c'est OSM Égypte qui nous reçoit. Soyez les bienvenus. السلام عليكم, ان شاء الله اوبن ستريت ماب شهر سبتمبر, ان شاء الله احنا هنعمل جزء من مصر, اوبن ستريت مصر هنعمل جزء اللي هو خاص بالعاشر من رمضان. شكرا لكم. We are going to be doing this mapathon for 3 hours, so we're going to start with a presentation from OpenStreetMap Egypt, after which we will go into breakout rooms. So the breakout rooms will be doing training for the new mappers, but also the experienced mappers will be continuing to map. And that will happen for 2 hours. After 2 hours, we shall come back here in the main room for a networking session, where we shall do a group photo, we shall have a lightning talk, a 5 minute presentation about the GIS Festival 2022, share experiences from the breakout rooms, and also wrap up the mapathon. Donc, voilà un peu les activités que nous aurons pour cet après-midi. Nous allons commencer d'abord avec une introduction à ce mapathon de OSM Égypte qui va nous faire une présentation. Ensuite, nous allons entrer dans les différentes salles. Comme vous le voyez, il y aura des salles pour les anglophones, pour les francophones, pour les arabes, pour ceux qui parlent arabe, et aussi pour les swahiliphones. Et juste pour préciser, la salle 1 sera spécialement réservée à tous les débutants mappeurs, et la salle 2 pour les anglophones, pour les expérimentés. Mais la salle 3 sera en même temps pour les débutants et puis pour les expérimentés cartographes. Et là, nous allons utiliser ID Editor et GOSM en même temps. Et ainsi de suite avec la salle 4 et la salle 5 pour ceux qui parlent arabe et ceux qui parlent swahili. Ensuite, ça sera pour environ 2 heures maximum. Et ensuite, nous allons revenir dans la salle principale pour faire un peu de discussion. Il y aura premièrement la photo de groupe que nous allons faire. Et à ce moment-là, nous allons ouvrir nos caméras pour que nous puissions avoir cette photo. Ensuite, il y aura que 5 minutes de discussion entre nous. Et cela, ça sera pour premièrement présenter le festival SIG ou GIS pour les anglophones, le festival de 2022. Ensuite, il y aura la présentation du certificat, et ensuite il y aura le partage d'expériences que nous avons eu dans les différentes salles. Et à la fin, nous allons terminer par nous dire au revoir. Assalamu alaikum. Inch'Allah, on va commencer par une présentation sur le Mapathon et une présentation sur
اوبن ستريت ماب ايجيبت، وهنتكلم شويه عن اهم الاماكن في مصر وتاريخ مصر والجغرافيه بتاعه مصر. وبعد كده هنبدا نقسم نفسنا بحيث ان يبقى في غرفه مخصصه للتدريب بالانجليزي، وفي غرفه للفرنساوي، وفي غرفه للعربي، وفي غرفه للسواحلي. هنبدا ناخد تدريب بسيط على رسم الخرائط، وبعد كده هنبدا نرسم الخرائط. الموضوع ده ممكن ياخد في حدود ساعتين، وبعد كده هنتجمع تاني في القاعه الرئيسيه، هناخد صوره تذكاريه مع بعض، وهنشوف موضوع الشهادات للمشاركه، ونشارك الخبرات بتاعتنا مع بعض، لان كل مابسون بيبقى فيه خبرات بناخدها بنستفاد منها في المابسون اللي بيجي بعد كده. وان شاء الله يعني تكون بدايه كويسه لاوبن ستريت ماب مصر، وان شاء الله نعمل اوبن ستريت ماب لباقي الدول العربيه باذن الله. Right, so yeah, I think over to you, Mr. Omar, for the presentation from OSM Egypt. Would you like to share your screen, or you're happy for me to share, and you just let me know go to the next slide? Okay. Okay, I will share my screen now. Go ahead. Assalamu alaikum. أنا هتكلم بالعربي والمهندس معتز هيترجم بالإنجليزي. المهندس معتز جاهز؟ تمام. السلام عليكم ورحمه الله وبركاته، شكرا لحضوركم الكريم. واحنا ان شاء الله هنتكلم على مصر والجغرافيه بتاعه مصر، وجزء صغير من تاريخ مصر. We will talk about the geography of Egypt and about history briefly in Egypt. في مقوله مشهوره ان مصر هبت النيل. سوري ما سوري ما I have to translate also in French, sorry. OK. Yeah. Voilà, donc là, c'est... nous allons commencer par la petite présentation, d'abord de l'Égypte, et aussi nous allons présenter ce que c'est que OSM Égypte. OK. في مقولة مشهورة إن مصر هبت النيل. مصر تكونت بسبب النيل. نشأت حضارة في مصر من 7000 عام. It said Egypt is a gift of the Nile. Egypt was the first state about 5000 before Egyptian civilization developed because the Nile River. Okay. Alors, donc l'Égypte a été créée. Donc l'Égypte a été mise en place déjà environ 5000 ans, il y a à peu près 5000 à 7000 ans, et ensuite cela, cette civilisation s'est plutôt développée tout autour de la de la rivière Nil, le fleuve Nil. OK. مصر بتقع في شمال شرق افريقيا، وهي بتربط بين ثلاث قارات، بتربط بين افريقيا واسيا واوروبا. Egypt there between Africa, continent Africa and Europe and Asia. Comme vous le voyez, l'Égypte se situe au nord de l'Afrique, entre le continent asiatique et le continent européen. في مصر بنجد ان بيبقى في بحرين، في البحر الابيض المتوسط والبحر الاحمر، وبجوار ليبيا والسودان والسعوديه وفلسطين. The neighbors of Egypt, Libya, Sudan and Palestine. It Red Sea and Mediterranean Sea. Comme vous le voyez, l'Égypte est voisin. L'Égypte est voisine plutôt à la Libye, au Soudan et, comme vous le voyez, le Moyen-Orient avec la mer Rouge et la mer Méditerranée au nord. في مصر يوجد العديد من المدن الأثرية،
اللي موجودة من أكتر من 7000 سنة، زي الأقصر وأسوان والإسكندرية اللي بناها الإسكندر الأكبر. There are a lot of ancient buildings in Egypt that built from Hapai, Iskandars, and old Pharaohs. Sorry, come again. In Arabic or English? We speak about the famous places in Egypt, like Alexandria, like Cairo, like Luxor. Donc vous avez devant vous pour l'Égypte, il y a beaucoup d'attractions pour les, il y a beaucoup de sites touristiques et beaucoup d'attractions pour l'Égypte telle que vous le voyez avec la grande ville de Caire, avec la grande ville d'Alexandrie et avec toutes ces merveilles qui sont là-bas. Okay, this is about the location of Egypt. هذه خطوط الطول والعرض في مصر. تقع بين 30 درجة و31 درجة في شمال أفريقيا، وبتربط بين القارات الثلاثة. Okay. This is about the geography of Egypt. About the Nile in Egypt. Okay. Oui. Alors là, vous avez, donc, pour présenter l'Égypte, au début, vous avez une petite localisation géographique du pays Égypte. Et comme vous le voyez, l'Égypte est pratiquement traversée de part en part, de haut en bas, par le fleuve Nil. مصر تنقسم إلى الدلتا، this is الدلتا and صعيد مصر. Okay. ممتاز. Egypt invited to upper Egypt. Egypt and the new delta. Donc pour au tout début du fleuve Nil, et la particularité aussi de l'Égypte, c'est que au tout début, il y a au tout début du fleuve Nil, il y a ce qu'on appelle le delta du Nil, et il y a aussi quelques ce que eux ils appellent là-bas des cataractes. Ce sont des rapides et des rapides qui sont sur le fleuve Nil. مصر من زمان هي بلد زراعية، وحتى الآن الفلاحين بيستخدموا أدوات نفس الأدوات اللي كانوا بيستخدموها من آلاف السنين في مصر القديمة، زي شاروف. اللوحة دي عمرها ما يقارب من 5000 عام، دي طريقة الزراعة أيام زمان. Egypt is famous with agriculture and we use shadoof to spread water to fields. L'Égypte, en Égypte, nous avons beaucoup d'agriculture. Il y a beaucoup d'agriculture qui sont faits là-bas. Il y a aussi ce qu'ils appellent des shadoufs pour diriger l'eau vers ces champs-là et ces cultures. أيضا من ضمن الحاجات اللي احنا كنا بنمارسها من ألف السنين موضوع المايننج أو التعدين، موضوع الصيد والتجارة مع الدول المجاورة، ودي لوح من ألف السنين بتحكي طريقة الصيد وطريقة التعدين اللي احنا وصلنا لها في الفترة دي. Egypt was famous with mining and finishing and hunting. Transportation and trade with other countries. Pour l'Égypte, il y a beaucoup d'activités minières et surtout beaucoup d'activités minières, beaucoup d'activités de chasse et de pêche et beaucoup d'activités de transport et de commerce avec les autres pays. Ok. دي من ضمن الآثار، ده أحد الملوك القدام اللي هو أخناتون، اللي هو كان بيدعو إلى توحيد الإله. المصريين القدماء كانوا مهتمين جدا بفكرة البعث بعد الموت، وإن في حساب آخر بعد الموت، ف
فكانوا بيحتفظوا بجثث الملوك ويحنطوها. It is Akhenaten king. Akhenaten was the ownership of the sun. Alors, dans l'histoire de l'Égypte, le tout a un peu commencé avec le roi Akhenaton, qui a fait des grands changements et qui a bousculé beaucoup de choses pour que l'Égypte soit aujourd'hui telle qu'elle est. دي مقبرة من أحد الملوك اسمه توت عنخ آمون. دي من أهم الآثار. القناع ده كله من الذهب. ففي علم اسمه علم المصريات بيهتم بدراسة تاريخ المصريات القديمة. It is valuable pieces from the old Egypt. It is made from gold. Okay, so I try to understand something. So it says that l'Égypte est vraiment connue par ses sculptures et ses grandes entités, tel que vous le voyez sur vos écrans. This is the king of Egypt, Ramses, second Ramses. He is one of biggest king in of Egypt. ده رمسيس الثاني طبعا, هو من شخصيات الملوك المشهورة جدا في مصر القديمة. Alors comme on vient de le dire, Ramsès II était un des grands rois de l'Égypte et un des grands personnages qui a vraiment marqué l'histoire de l'Égypte. This is great Sphinx. This is the body is lion, but the head is man, and this is one of most building in the world. He is nearest from the pyramids, great pyramids. ده أبو الهول, وهو من ضمن أقدم الشخصيات, وهو على شكل أسد والرأس بتاعه رأس إنسان, وموجود بجانب الأهرامات. Alors tel que vous le voyez, l'un des grands monuments en Égypte, l'un des grandes constructions en Égypte, c'est le Sphinx, avec le Sphinx qui est représenté par une tête d'homme et un corps de lion. This is the pyramids. This is a great building in the world. He is يعني one of great pyramids from the old history. دي الأهرامات من أقدم الآثار اللي موجودة حاليا, موجودة في مصر. And this is Ramesseum, one of great building also. Egypt have a lot of building from Islamic and a lot of religion in the world. تفضل ترجم. Okay, so alors donc, là tantôt vous avez vu le positionnement des grands buildings, des grosses constructions qui ont marqué l'Égypte, avec les pyramides. Et ces pyramides sont des représentations de la grande religion, des grandes religions dans le pays. ده احد اهم الاثار. الفرتاري تمبليت ات ابو سمبل. This is very great building. This is in Egypt. This is very amazing. I wish everybody can visit it in Egypt. You are welcome to visit it. It's very great building, and you can see this is the text. This is the language in the Egypt or old Egypt, like this. They write in the wall. Alors, tel que vous le voyez, déjà là, directement, ce que vous voyez écrit dans les murs, c'est pratiquement
c'est l'écriture de l'Égypte ancienne. Et la particularité en Égypte, c'est que vous avez beaucoup de sculptures. Vous avez beaucoup de sculptures sur les murs et surtout pour les murs des temples de Nefertiti. Il y a beaucoup de sculptures, il y a beaucoup de monuments historiques qui sont là-bas et vous êtes pratiquement invité à aller visiter. So, thank you, Oba. Welcome. This is the Egyptian writing. This is example. This is like A, B, C. Okay. The old Egypt write like this. Okay. Alors, ce que vous voyez devant vous, c'est vraiment l'ancienne écriture dans la civilisation égyptienne. Et tous ces symboles représentent ce que nous appelons aujourd'hui l'alphabet que nous connaissons sous les termes simples de A, B, C, D, etc. jusqu'à Z. دي مسألة. We have a lot of this مسألة in America, in Italia, in France, in a lot of Europe. We have a lot of our goods or our building take from Egypt to other American and Europe. So we work to restore it again. Alors, tel que vous le voyez devant vous, c'est l'un des stèles, les stèles les plus célèbres d'Égypte que vous pouvez remarquer, bien sûr, en Égypte, mais que vous pouvez remarquer un peu dans tous les autres pays comme en Europe ou bien aux États-Unis. Et actuellement, il y a des grandes actions pour les restaurer et les rendre plus propres et surtout les restaurer. Okay. شكرا جزيلا. Now we will work to exhibit the room to work together. This is the OpenStreetMap Egypt in social media, and we honor to work together in all country in Africa to make a map for all countries in Africa. Thank you. شكرا. Donc devant vous, vous avez en premier lieu, vous avez donc en première ligne, vous avez le projet qui vous est présenté, le projet, la tâche sur laquelle nous allons travailler pour cet après-midi. Ensuite, vous avez les sites internet. Can you come back, please, Omar? Yes. To show the. Voilà. Donc vous avez les différents sites internet, dont sur la deuxième ligne, c'est quelques projets OpenStreetMap en Égypte. Et aussi, vous avez la page Facebook de OpenStreetMap Égypte, qui est là aussi. Et la dernière ligne, c'est le site internet de notre page. Voilà, donc je disais qu'en deuxième ligne, vous avez, donc en première ligne, c'est la tâche que nous devons, sur laquelle nous travaillons. La deuxième ligne, c'est OpenStreetMap Egypt. Et ensuite, la troisième ligne, c'est la page Facebook de OpenStreetMap Communauté Egypt. Et en dernière ligne, c'est notre page générale de OpenStreetMap. Thank you. Okay, thank you so much, Omar, for the presentation. I think we learned a lot from about Egypt, and we can't really wait to start mapping. So we are going to join breakout rooms and start mapping. So let me just share my screen to show the different rooms we have, and then we can jump there. Donc voilà un peu la présentation de OSM Egypte que vous venez de voir. Et là tout de suite là, nous allons nous atteler à entrer dans les différentes salles pour que nous puissions commencer à travailler ensemble.
دلوقتي نبدأ نشارك الغرف، وإن شاء الله هيبقى في غرفة زي ما اتفقنا للإنجليزي، وغرفة العربي، وغرفة للفرنساوي، وهنشرح فيها طريقة العمل، وبعد كده نبدأ مع بعض إن شاء الله. Okay, so we have 5 rooms. Room 1 is for English beginner mappers. Room 2 is for English experienced mappers. Room 3 is for French, both beginners and experienced mappers. Room 4, Arabic, and room 5, Swahili. So there is a notification on your screen which says breakout rooms. Feel free to choose one room you want to join and get. السلام عليكم. السلام عليكم، احنا هنستنى بس شوية صغيرين لحد ما نتأكد ان الناس كلها موجودة. يا ريت كل واحد بس يكتب هو من انهي بلد، بس عايزين بس نشوف الناس. ازي حضرتك يا دكتور؟ طبعا تحية كبيرة لـ أوبن ستريت ماب ليبيا، يعني ليه مشاركات قوية جدا ما شاء الله، وأستاذنا الدكتور عبد الرحمن الفرجاني. أنا أتوقع إن هو يكون في الغرفة بالإنجليزي. طب كويس، معانا ناس من السعودية اهو ما شاء الله. مرحبا، احكينا على كون الوحيدة معكم السعودية. ما شاء الله، ان شاء الله هيبقى في اوبن ستريت السعودية ونشارك معكم. انا حاليا موجود في قطر، بس يعني لسه اوبن ستريت قطر ما اتفعلتش، فموجود في مصر ان شاء الله. لا ان شاء الله معاكم في مؤتمر المناخ في شرم الشيخ. باذن الله ان شاء الله دكتور. طيب اتوقع ممكن نبدأ كده على السريع. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا باشمهندس عمر. أهلا دكتور. تقدر تبدأ أعتقد الجميع متواجدة. خلاص تمام، أنا هحط الرابط اهوت. ده اللي احنا هنشتغل عليه. تمام. الفكرة كلها باختصار إن احنا بنعمل الخريطة في الأوبن ستريت ماب، بس هي بتسمى في كل البرامج الهندسية اللي احنا بنشتغل بيها، وبتشتغل في خرائط كتيرة جدا. يعني لو انت شغال في سيفل 3 دي، او شغال في مثلا الانفرا ووركس، او شغال في اليومن، او شغال بأي برامج من البرامج، فبتظهر معاك الخرائط اللي انت عملتها 3 دي. Recording in progress. طيب انا هبدأ اعمل شير ان شاء الله، وربنا يسهل كده بالامور باذن الله. شير سكرين اهيت. ده موقع احنا بنشتغل بيه اللي هو هوت اوسم. لو انت دخلت على التاسكينج مانجر بتلاقي من الخرائط دي فعلا بطريقه سهله جدا من خلال عمل تعاوني. واحنا طبعا فاكرين نظريه المهندس حسن فتحي ان
لو واحد حاول يبني بيت لوحده هيبقى صعب جدا، لكن لو 10 اشخاص يقدروا يبنوا 10 بيوت. فهي دي الفكره، ان هو عمل تعاوني. يعني على سبيل المثال النهارده كان في، او من كام يوم، وحتى الان الموضوع شغال، خلينا ندخل على اكسبلور بروجكت. تمام، في بنجلاديش في فيضان فبيلحقوه، عشان كده هو ده الوحيد الارجنت. في حاجات تانية ليها أولوية هاي، وفي حاجات تانية ميديم. لو انت حابب هنكتب ايجيبت. تمام، اعتقد احنا غيرناها النهاردة، فممكن اهيت احنا خليناها العاشر من رمضان. هندوس عليها. ده الرابط اللي انا حطيته لكم في الشات، هو ده اللي دخلنا على الخريطة بتاعت مصر هو. وفعلا انا دخلت على كذا موقع مستقل، لقيت المواقع دي تقرا اوتوماتيك من المباني اللي احنا قريناها. تمام، اف 4. يعني ده مثلا موقع من ضمن المواقع بيقرا على طول نفس الخرائط اللي احنا اشتغلنا عليها. تمام، ده اللي احنا بدانا بيه. واي معلومه احنا بنكتبها، بنكتب مثلا اسم المكان، هو اوتوماتيك بيقراه، بيشوف كل المعلومات اللي احنا ممكن نستفاد منها. تمام، دلوقتي هتبدا تظهر المباني اللي احنا اشتغلنا عليها بالشكل دوت، وزي ما انت شايف الظل بتاعها موجود. ولو دخلت هنا وقلت له جرافيكس اوبشن، نقدر نشوف المباني دي عامل اصلا ازاي في الشمس، في لو في مطره، لو بالليل، لو وهكذا. تمام، فده بيديني امكانيه ان احنا نعمل دراسه للمباني. لو انا عايز اعمل مبنى، ببدا اشوف المباني اللي حواليا عامله الدراسه بتاعتها ازاي، والظلال والحاجات دي كلها. فده بيفيد الجميع، حتى الحكومه لما تيجي تاخد قرار تقدر تعتمد على البيانات دي. فكل اللي احنا نعمله، انا هندخل على الصفحه اللي انا حاططها في الشات. تمام، هحط لكم برده ثاني عشان لو حد لسه داخل، او ممكن نكتب رقم المشروع زي ما باشمهندس ياسمين. تمام، كل اللي احنا نعمله ان احنا بعد ما ندخل هنا بنقول له كونتريبيوت، فبيبدا يجيب لي المكان بالشكل دوت. تمام، هنا بيقول لي ان دي اللون الابيض ده يعني متاح ان انا اشارك دوت، معناه ان حد عمله وبعته عشان نعمله فاليديشن او نتاكد من المعلومات، لان ممكن حد يعمل حاجه غلط، فعشان تبقى المعلومات كلها سليمه بنعمل له فاليديشن. تمام، اللون الاصفر يعني هو اتعمل بس فيه محتاج شغل كتير. فينش يعني ده خلص اتعمل له فاليديشن وممتاز. لوك ده معناه ان في حد شغال دلوقتي، فلازم هو يخرج عشان نبدا ان احنا ايه نشتغل عليه. تمام، كل اللي انا اعمله ان انا هختار مكان معين بالشكل دوت، هقف على مربع واقول له ماب سيلكت تاسك، ماب سيلكت تاسك، فبيبدا يفتح لي صفحه بسيطه خالص. هنا بيقول لي، بيوريني شكل الخريطه، وابدا ان انا ارسم المبنى. بحاول ان انا ارسم شكل المبنى، وزي ما انت شايف في حد سبقنا. تمام، مشكورا، وعمل جزء من الشغل، عمل حاجة خاصة بالرقم الشارع. تمام، واسم المدينة ورقم البيت. ده بيفيد في ايه؟ اولا لو في بريد يقدر يوصله بسهولة، لو في اسعاف، فبدل ما الاسعاف تكتب رقم الشارع، وممكن مثلا لو تخيلنا مثلا ان شارع اسمه علي بن ابي طالب رضي الله عنه، لو هو كتب عليه مثلا اليه لينة او له يه مكسورة او كده، او اي اسم تاني، لكن في خطا في الاسم، فممكن يوديه لمكان تاني او ما يودوش خالص، او يقول له المكان غلط، فاسهل ان هي تكون بالارقام. وده الموضوع ده انا جربته وفادني كتير جدا يعني. تمام، اتصلت بالاسعاف مرتين، ومن خلال اديته الرقم خلال 3 4 دقايق كان موجود عندي في البيت. فالموضوع مفيد جدا، وتقدر تخترع حاجات كتير جدا، استخدامات جدا ليه. وفي تطبيقات كتيره معتمده على الاوبن ستريت ماب، كان منها تطبيق مثلا ان انت لما تروح دائره تعامل حكوميه بتخلص ورق، وبيبقى في تطبيق لو المكان انجز لك وكويس بتدوس اخضر، لو في مشكله بتدوس احمر، فالناس تنتبه ان المكان ده محتاج تركيز عليه، او محتاج ان الحكومه تبدا تحاسب الناس اللي موجودين، او ممكن مثلا لو في مشكله تبدا تنبه ان في مشكله. التطبيق اللي احنا بنعمله ده اوبن سورس، يعني اي حد تقدر يخترع تطبيق ويشتغل بيه بدون اي مشاكل خالص، وبدون اي قيود عليه. طيب، كل اللي احنا نعمله، احنا مسهلين جدا الخريطه، لان في ناس كتير اول مره تشتغل عليه، وانا منهم، انا مش محترف يعني، بلاش اكذب عليكم، لا انا راجل لسه ببتدي. وقول لي هادي في مثلا بوينت، لو انت عندك زي الراجل اللي عمل ده بوينت، ان تقول له هنا في محطه بنزين او كذا.
في لاين لو انت عايز ترسم طريق هتقول له لاين، لا احنا لا هنرسم بوينت ولا هنرسم لاين، هو كل احنا نعمله اريا. هقول له مثلا ان دي العمارة رقم كذا، تمام؟ فهقول له اريا. نخلي بالنا ما نرسمش من فوق، لان اغلب الخرائط الناس بتبدا ترسم من فوق. لا، انا المفروض ان انا برسم الحدود الارض بتاعتي من هنا لهنا لهنا لهنا، تمام؟ اهي، لان انا براعي ان الامر الصناعي مش بيصور من فوق على طول، لا بيبقى فيه يعني في زاويه او حاجات زي كده. وبعد كده بتدوس عليها رايت كليك، تمام، وبتختار هل هو شكل دائري، لان طبعا لو شكل دائري مش عارف تعمله مظبوط، او سكوير، فهو يبدا يظبط لك الزوايا. وبعد كده هتقول له اريا وتقول له بيلدينج، فانت كده اخترت المبنى. وممكن من هنا بقى تبدا تقول له العاشر من رمضان، هو يقراها. ستريت، هو يبدا يشوف اقرب شوارع ليه، تمام؟ فهنبدا نشوف الشارع ده ايه ونكتب رقم الشارع. طيب انا عندي هنا معلومه ممكن اخدها من هنا، البوست كود اهوت، تمام. هقف هنا اخد الرقم دوت، تمام، وهحطه عندي، تمام. طيب تتخيلوا ده المفروض كام دور؟ يعني لو حد عايز يفتح المايك او يكتب في الشات، ده ممكن يكون كام دور؟ ممكن ارسم في مهندس العاب بتقول ممكن ترسمه من فوق وتحركه، مفيش مشكله لو حد رسمه من فوق وحركه، دي فكره كويسه، تمام. تقدر تعمل سيلكت عليه وتحركه بعد ما ترسمه، ترسم من فوق وتحركه للجزء اللي تحت، دي فكره كويسه. انا كنت على طول برسمه من الجزء اللي تحت. طيب انا اتوقع مثلا ده 8 ادوار، تمام. في حاجه اسمها كارت فيو، يعني انت بتحط الموبايل في العربيه وتصور الشارع، بحيث ان في بعض الاماكن بوقف عليها بيبدا يجيب لي صوره، فاقدر اعرف بالظبط مش بالتخمين. خلاص في حد بيقول 10 ادوار، خلاص 10 ادوار. اقول مثلا كل دور فيهم 3 متر ونص، فاقول 35، تمام. طيب دي الفكره كلها. خلاص احنا كده دخلنا كل المعلومات. طيب بعد ما خلصت، تمام، طبعا دخلت مثلا 5 6 حاجات، ممكن تقول له سيف وتقول له ابلود، وعلم على فكره I would like someone to review my edit، يعني انا عايز حد يراجع على الشغل بتاعي، تمام. ففي حد بيعمل وفي حد بيراجع تتاكد من جوده الشغل، تمام. ودي هتلاقي على طول هو بيقول لك بقى خش على صفحه اوبن ستريت ماب ايجيبت، خش على اوبن ستريت ماب تليجرام. يا ريت كلنا نبقى متواصلين، وان شاء الله نشارك مع اخواننا في بقيه الدول، يعني سواء العربيه او الافريقيه، اي حاجه نقدر نساعد بيها ان شاء الله هنشارك، تمام. فزي ما انت شايف الموضوع سهل وبسيط، كل اللي انت تعمله اريا، وهتبدا بقى ترسم الشكل. ممكن ترسم من فوق وبعد كده تحركه، او ترسم من تحت، تمام اهوت. وبعد ما طيب اخلص ازاي؟ لما تقف على اول نقطه انت كنت فيها، او تدوس مرتين، يعني لو دوست على نفس النقطه خلاص هو قفل، وبعد كده تيجي هنا وتقول له قفل الشكل. وبعد كده اريا دي نوعها بيلدينج، المفروض ان بتجي لي كميه كبيره، بس احنا عشان نسهلها خلينا بس ايه بيلدينج، تمام. وهتاخد بقى ايه المعلومات، مدينه العاشر من رمضان، الستريت، البوست كود اهوت. وبعد كده المعلومه ديت ممكن ناخدها من الشكل دوت 88، فاقف هنا واقول له 88، تمام خلاص. وبعد كده تقول له سيف. طيب لو خلصنا بقى المكان كله، تمام، هقول له لو انا خلصت اقول له يس، معناها ان القطعه كلها احنا عملناها، مع ملحوظه ما تخرجش ورا بره المربع ده. انت عندك مربع اهوت، ما ترسمش حاجه براه، لان ممكن المكان ده يكون حد تاني شغال فيه فيتعارضوا مع بعض، فخليك ملتزم بالمربع بتاعك. لو خلصت المربع كله بتقول له يس، تمام. لو ما خلصتوش بتقول له نو، بحيث ان حد تاني يبقى عارف ان المفروض ان هو يدخل يكمل، او تقول له لا الصوره دي فيها مشكله انا مش قادر اشتغل عليها. احنا مختارين قمر صناعي من هنا، تمام، اخترنا الميكسر بريميوم ايميجري، بس ممكن لو انت عايز تغير تقدر ان انت تغير، لكن هو ده فعلا لقيناه الصوره بتاعته اوضح صوره، تمام. طيب في حد عنده اي اسئله او اي استفسارات او اي حاجه؟ لو حد من حبايبنا اوبن ستريت ليبيا عايز يعدل يا ريت، او عايز يقول اي اضافه قبل ما نبدا، احنا عايزين نلحق قبل ما الناس ايه تاخد الغرف وما نلاقيش مكان يعني، تمام. طبعا انت كل حاجه بتعملها هو اوتوماتيك بيحسب لك انت اشتغلت كام ساعه، انت طبعا كل ده طوالي، بس هو بيبدا يحسب لك كام ساعه واشتغلت كام تاسك وايه الحاجات اللي انت عملتها،
تمام. وكل طبعا ان شاء الله يعني ايه نبدا نخش في باقي الدول ونساعد فيها ان شاء الله. يعني مثلا زلزال زي اللي حصل في باكستان نقدر احنا نساعدهم. فعلا الصليب الاحمر كذا مره استفاد من الاوبن ستريت ماب بان هو يقدر يوصل بالمساعدات بالخدمات بتاعته بشكل قوي. طيب ان شاء الله نتوكل على الله. لو خلصت قول يس. لو خلصت المكان كله تقول يس عشان ايه ندخل في فاليديشن. لو لسه هتقول له نو وتعمل سبميت ونبدا حد تاني يخش يكمل عليك. تمام. انا هبدا ان شاء الله اشتغل في ديت وياريت كل واحد ياخد مكان تاني ويبدا يشتغل فيه. و يعني شاكر جدا ليكم. ازاي نعمل مراجعة؟ اتفضل. في حد كان فتح المايك؟ الو. طيب ازاي نعمل المراجعة؟ الموضوع بتاع المراجعة ده سهل جدا. لما بخرج من الفاليديشن هو بيجي لي ان في المشروع بيجيب لي ان في مكان خلص، فبدخل اتاكد من المكان لو هو اوكي بقول له يس. يعني خليني انا مش عايز اخرج بس من اللي انا فيه، بس هو المفروض بس ايه ان انا براجع بتاكد ان كل حاجه سليمه. تمام. لو اوكي خلاص بقول له يس. بدل كده يعني بتبقى الشاشه، احط لكم الرابط حاضر. تمام. خليني ادخل اجيب لكم الرابط. اهوت الرابط. تمام. هتدخلوا على الرابط. تمام. انا هخرج منها، هي لسه ما خلصتش، بس خليني اسيف الحاجات اللي عملتها. تمام. وهقول له ان حد تاني راجع عليا، فهو لما بيدخل بيلاقي ان هو بس بيراجع هل الحاجات موجوده في اماكنها ولا في حد عمل حاجه غلط، لان في ناس كتيره بتعمل الجزء اللي فوق وما بتحركوش للقاعده، فده ما بقاش الشغل دقيق شويه. تمام. هقول له سبميت. تمام. لو انا حابب ان انا اراجع، بس مش اي حد بيراجع، هو اللي متاح لي المراجعه للمشروع ده هم 3 اشخاص. تمام. فمش اي حد بيراجع. لما بنلاقي شخص يعني اشتغل كتير جدا ده بيبقى من حقه ان هو يراجع. اعتقد ان انا مش محقق ان انا ارجع الحاجات دي لان انا اللي عاملها، لكن لو في حاجه خلصت ممكن اروح دايس عليها واقول له فاليديت. تمام. فلو انا اللي عاملها ما اقدرش اراجع على نفسي، او بيقول لي ما تقدرش. تمام. لكن لو حد عمل حاجه خلصت ممكن ندوس عليها، مجرد ان انا بس اتاكد ان الشغل مظبوط، ما فيش حاجه غلط. لو في حاجه غلط انا بصلحها، لو في حاجه كتيره جدا غلط بروح قايل لاخواننا حد تاني يدخل يكمل شغل. ده الموضوع ببساطه. طيب انا دلوقتي عايز ادخل اشتغل. تمام. هبدا اشوف بقى مكان كده حلو وجميل. تمام. مثلا انا كعمر هاخد مثلا المكان دوت، ساعتها هتظهر عند بيت الناس ان المكان ده خلاص في حد خده، ما تدخلوش فيه. تمام. الجزء ده ما كانش فيه شغل فخلص بسرعه يعني. طيب انا هقول له ماب سيلكت تاسك، وكل واحد يعمل الموضوع دوت، الحقوا قبل ما الناس تاخد التاسكات كلها. تمام. وان شاء الله يعني ايه نلتقي بعد الفصل. في حد عنده اي اسئله واستفسارات؟ ان شاء الله احاول هنشغل ساعتين وبعد كده نتقابل كلنا في القاعه الرئيسيه ونتناقش اذا كان في حاجه ناقصه او في حاجه نقدر ان احنا نعملها باذن الله. شكرا جزيلا. انا موجود معاكم برضه لو حد عنده اي اسئله اي استفسارات تحت امركم. يعني هو اللينك ده هيفضل مفتوح؟ اللينك ده هيفضل مفتوح لحد ما يخلص، وساعتها هنشوف مكان تاني في مصر ونبدا نشتغل عليه. احنا بس ايه الناس لسه بتبتدي، فهنخلص الجزء دوت وان شاء الله نشوف. لا بس انا اقصد لينك زوم. انا مش هقفله. لا انا مش هقفله، هو شغال. اللينك الزوم مفتوح شغال زي ما هو، وهنكمل عليه لحد خرج من اللينك يستخدم نفس اللينك. هو اللينك ده مفتوح معانا ال 24 ساعة. تمام. هنتقابل بعد ساعتين في نفس الغرفة الرئيسية، هناخد صورة تذكارية ونشوف موضوع الشهادات، نشوف لو في حد عنده معلومة إضافية، حد عايز يقول لنا حاجة، نتعاون مع بعض ونفيد بعض بيها إن شاء الله. تمام. وبالنسبة للتاسك هيفضل شغال، هو ممكن ما يخلصوش النهاردة ونكمل فيه بإذن الله. انا عامله لحد 31 ديسمبر. تمام. وان شاء الله لو خلص هنبدا بقى نشوف مكان تاني، مثلا في اي مدينه، ممكن اسكندريه او مدينه في الصعيد، ونبدا ان احنا نعمل البيوت بتاعتنا. تمام.
انا بس كان ليا كمان تعليق ان هو عشان ممكن نضيف حاجات تانية، اكتيفيتيز تانية، لو حد ساكن جوه المنطقة نفسها ممكن يصور لنا حاجات ونبدأ ان احنا نضيفها كمان. تمام، ده انا قلته ان في برنامج اسمه كارتا فيو ممكن تحطه في العربية. يعني انا مثلا كنت موجود في قطر ورحت حطه في العربية وصورت مكان كبير جدا، كنت انا شغال في مكان بعيد فطول الطريق رايح جاي كنت بصور. يعني وساعات اخد مثلا طريق تاني وانا راجع بحيث ان يبقى عندي اكتر من مكان، وليها فكره ان احنا واحنا بنصور كنا الازاز نظيف، يكون الكاميرا مثبته، لازم تكون مثبته، مفيش حد يمسك الحاجه بايديه عشان ده ممكن يعمل له مشاكل، مش هيفضل مركز في الطريق. وبنستفاد من الحاجات ديت، او ممكن لو انا ساكن في المكان اقدر اضيفه. احنا بس عشان ده تدريب لاول مره فخلينا كل التركيز ان هو يبقى بيلدنج بيلدنج بيلدنج، انما ممكن نخلي فيه لا ده هوسبيتال، ده دي مستشفى، ده مسجد، ده مبنى مدرسة. نقدر نحط كل اللي احنا عايزينه وتبقى فيه صور، وبلدنا جميلة، محتاجين ان احنا نوري الناس. يعني في الكلام بتاع النهاردة ما عدتش اتكلم عن الخرائط، كان كل تركيزي ان في اماكن حلوة في مصر، وحد لسه بعت لي بيقول لي انا متشوق ان انا اجي ازور مصر. فده اللي احنا بنعمله، ان احنا بنوري الناس عظمة بلدنا وجمال بلدنا، وان هو لو جه هيستمتع بيها. احنا بنقوم بدورنا البسيط اللي نقدر عليه. شكرا استاذ عمر، الله يكرمك. تحت امرك. لو في حد اوبن ستريت ماب ليبيا عنده سؤال يتفضل. تمام، اعتقد كل شيء واضح. شكرا. Recording stopped.